اهم خبر کان اوهان کي آگاهه ڪندا هلون ته D G I S P R چيو آهي ته پاڪ ڀارت ڇڪتاڻ کي سمجهڻ لاء ان جي پس منظر ۾ وڃڻ ضروري آهي، ڀارت خطي ۾ خاص طور پاڪستان ۾ دهشتگردي جي سرپرستي ڪري رهيو آهي. D G I S P R جو چوڻ آهي ته ڀارت پاڪستان ۾ جاري دهشتگردي جو اصل سرپرست آهي، ڀارت حقيقت کي لڪائڻ لاء ڪوڙي موقف پٺيان لڪي رهيو آهي. D G I S P R جو وڌيڪ چوڻ هو ته پهلگام واقعي کان ڪجهه منٽ پوء ئي ڀارتي ميڊيا ۽ سوشل ميڊيا پاڪستان تي الزام هنيو. ڀارتي ميڊيا ترجمان ٻن ڏينهن کان پوء تسليم ڪيو ته جاچ اڃا جاري آهي. D G I S P R جو چوڻ هو ته جاچ ۽ شاهدين کان سواء الزام هڻڻ ڪٿان جي عقلمندي آهي، پاڪستان حڪومت چٽو موقف رکيو ته ثبوت آهي ته ڪنهن اڻ ڌري اداري کي ڏنو وڃي، پاڪستان حڪومت ڀارت سان سهڪار ڪرڻ جو به يقين ڏياريو. D G I S P R جو چوڻ هو ته ڀارت آڇ رد ڪندي هڪ طرفي ڪارروائي ڪندي اسان جي مسجد تي ميزائل هلايا، ٻارن، عورتن ۽ بزرگن کي شهيد ڪيو ويو. D G I S P R وڌيڪ چيو ته پاڪ فوج کي ملڪ جي خودمختياري ۽ سرحدن جي تحفظ جي مقدس ذميواري ڏني وئي آهي، هي اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪري رهيا آهيون ته D G I S P R چيو آهي ته پاڪ ڀارت ڇڪتاڻ کي سمجهڻ لاء ان جي پس منظر ۾ وڃڻ ضروري آهي. ڀارت خطي ۾ خاص طور تي پاڪستان ۾ دهشتگردي جي سرپرستي ڪري رهيو آهي. D G I S P R جو چوڻ آهي ته ڀارت پاڪستان ۾ جاري دهشتگردي جو اصل سرپرست آهي. ڀارت حقيقت کي لڪائڻ لاء ڪوڙي موقف پٺيان لڪي رهيو آهي. پهلگام واقعي کان پوء ڪجهه منٽن پوء ئي ڀارتي ميڊيا ۽ سوشل ميڊيا پاڪستان تي الزام هنيو. ڀارتي پرڏيهي ترجمان ٻن ڏينهن کان پوء تسليم ڪيو ته جاچ اڃا جاري آهي. D G I S P R چيو ته جاچ ۽ شاهدين کان سواء الزام هڻڻ ڪٿان جي عقلمندي آهي. پاڪستان حڪومت چٽو موقف رکيو ته ثبوت آهي ته ڪنهن اڻ ڌري اداري کي ڏنو وڃي. پاڪستان حڪومت ڀارت سان سهڪار ڪرڻ جو به يقين ڏياريو. D G I S P R جو وڌيڪ چوڻ هو ته ڀارت آڇ رد ڪندي هڪ طرفي ڪارروائي ڪندي اسان جي مسجدن تي ميزائل هلايا. وڌيڪ تفصيل معلوم ڪنداسين. ٽيليفون تي موجود آهي سينيئر تجزينگار صديق ساجد صاحب. جي صديق صاحب D G I S P R ني ڪها هي ڪي پاڪ ڀارت ڪي جو ڪنفلنشن هي اس مين پس منظر ڪو سمجهني ڪي ڪوشش ڪي جائي اس حوالي سي ڪيا ڪهين گي آپ؟ جي ترجمان افواج پاڪستان ني جو هي وو آر ٽي اريبيا ڪو خصوصي انٽرويو ديا هي اور اس مين انهون ني يه ڪها هي ڪي ڀارت اس خطي مين خاص طور پر پاڪستان مين دهشتگردي ڪي سرپرستي ڪر رها هي. اور حقيقت چھپانے کے لیے جھوٹے بیانیے کے پیچھے چھپ رہا ہے۔ سب سے پہلے تو اس نے پہلگام واقعے کے چند منٹ بعد ہی بھارتی میڈیا اور سوشل میڈیا نے پاکستان کو مورد الزام ٹھہرانا شروع کر دیا، جبکہ بھارتی ترجمان دفتر خارجہ نے 2 دن بعد تسلیم کیا کہ تفتیش تو ابھی جاری ہے، لیکن اس کے باوجود الزامات پاکستان پر لگا دیے گئے، جو کہ کہاں کی دانشمندی ہے۔ حکومت پاکستان نے واضح موقف اپنایا کہ کوئی ثبوت ہے تو کسی غیر جانبدار ادارے کو دیا جائے، ہم تعاون کے لیے تیار ہیں، لیکن بھارت نے اس کو رد کر دیا اور ایک طرفہ کارروائی کرتے ہوئے ہماری مساجد پر مزائل داغے، بچوں، خواتین و بزرگوں کو شہید کیا۔ بھارت پاکستان میں جاری دہشت گردی کا اصل سرپرست ہے، چاہے وہ خارج ہوں یا بلوچستان میں سرگرم دہشت گرد گروہ۔ افواج پاکستان کو جو مقدس ذمہ داری سونپی گئی ہے وہ ملک کی خود مختاری سرحدوں کا تحفظ ہے۔ ہم نے یہ ذمہ داری پوری کی اور ہر قیمت پر پوری کریں گے۔ پاکستان نے نہایت بالغ نظری سے کام لیتے ہوئے دشمن کو فوری، موثر، سخت جواب دیا، جس کی وجہ سے دشمن کو پھر حقیقت کا سامنا کرنا پڑا۔ 6 اور 7 مئی کی رات کو بھی اس نے حملہ کیا، میزائل فائر کیے، جس کے بعد ہماری فضائیہ نے ان کے 5 طیارے مار گرائے۔ قوم اور فوج پاکستان کے ساتھ ایک سیسہ پرائی دیوار کی مانند کھڑی ہوئی۔ 9 اور 10 مئی کی شب مزید میزائل دشمن نے داغے، لیکن یہ دشمن بھول گیا کہ پاکستان کی قوم اس کی افواج نہ کبھی جھکی ہیں نہ جھکیں گی اور نہ جھکائی جا سکتی ہیں۔ پھر 10 مئی کی صبح کو ہم نے جواب دیا، محض ذمہ داری احتیاط کے ساتھ صرف ان کے فوجی اہداف کو نشانہ بنایا، ایک بھی شہری ہدف کو نقصانہ نہیں پہنچایا گیا، نقصان نہیں پہنچایا گیا اور یہ ایک مناسب، منصفانہ، متوازن جواب تھا، جس کے بعد پھر بھارتی وزارت دفاع کے ترجمان نے خود آ کر جنگ بندی کی درخواست کی۔ ہم امن و استحکام کے خواہاں ہیں تو ہم کیوں نہ کہیں کہ کیوں نہیں ہم نے یہ بات مانی۔ ہماری سفارتی کور نے بڑا زبردست کام کیا۔ ہم پرتشدد قوم نہیں ہیں، سنجیدہ قوم ہیں، پہلی ترجیح امن ہے اور امریکہ جیسی بڑی اور سمجھدار طاقتیں بھی بہتر انداز میں سمجھتی ہیں کہ پاکستان کے عوام کا جذبہ جو ہے وہ کیا ہے۔ جی۔ ٹھیک ہے سیدی صاحب، ہمارے ساتھ موجود تھے، آپ کا بہت بہت شکریہ۔